ميديا ناي زرقسناي جرماي كوينا زلا ويكا ناي زرقسناي جرماي ناي ولقا بروباغندا تصلقات تتحلف نايل ولا جيورغيس مالتي نايل كاب بعل مسارت حدوش تبغيسا ابعل سلطنه جرمايا تخيلا زلا رادارا مالتي سو موداتهم اتوم اب تግራይ عبيت عمام كعم يخول اليوم زبها سبات حدا بحدا نمرايو نايل ولا جيورغيس كون يلاعبكم دي عينت صراحه تنطف نسلطنه جرماي تديق قتلنايو اي الناس حنا يطعسنا يزول سبات يقول غزي انترفيو تقبر زرسناي جرماي ونا ومصيو بنايل ولا جيورغيس ابيلو ناي زرسناي جرماي زمحلالف مالتيو ويل انا لو ما عند غداي لقعلقعنه غداي زخنبو اينا قداي مستر ايثيوبيا دكتور ابي احمد كا بزعبا صلات ويكا بزعبا مصال قالات تباهيلو استغلص مالتي استزاربو بزعبا ناي حص يوحنسن مرحتومن مس حزب ጎጃም ይኹን مس حزب امحራ ዝገበርዎ ዝብል ወዘተ ተዛረቦ ቃላሎ ለማዓንቲ ልክልክ ኾኖ ወይና ማለት ንሱም በተመሳሳሊ ካብ ምእሳር ከወፃና ከለና ቡጻውንናትና ኤላብ ትግራይ ንምንታይ በኃይሊ ተወስዱ ቤተክርስቲያን ዓይንኹም ንምንታይ ካብ ቤተክርስቲያን ዓይንኹም ንቀሉ ስለዝተባሉ ይልዕሉ ስለዝተባሉ ነዚ ጉዳይ እዚ ከማለትዩ በመሰረቱ ተአሲሮም ለለው እዘም ጳጳስናይ ቋሚ እስር ኮይኖም አለው ተባሂለሎ ካብዚ ተወፃና እንተልና ካብ ምእሳር ነት ሕጂ በኤሪ ቲቪ ኦፊሻላዊ መልስ ተዋሂብዎ ዘሎ ግን ድማ ዘይሰምዖ ማለት ኣወል ስዒድ ሲ ናብሪለ ወይ ካን ስነ ጥበባዊ እዚ ጀሚል ኮይኑ ሰርሒ ዝነበራ ሃይ ስኩል ድራማ ማለት እዩ ንዑ ሳሲርዎ ይርና ሓደ ዓመት እንገለን ዝባል ሓበሬታ ወፅየሎም ናይ ሎም ዓንት ጉዳይ ኩሎም ዚኦም ክትሪእዎም ይኹም ነቲ ቻናል እዚ ሓደሽ እንተኮይንኩም ሳብስክራይብ ብምግባር ጀምሩ ግረም ሓናጻይ ርእይቶ ዝሃቡን ሰባት ኣለቡ ንሱ ከም በበልኩም እዚ ሓናጻይ ርእይቶ ብጣዕሚ ደስ ዝብል ርእይቶታት ኣሎ ከከም ርእይቶ ከምልሰሊና ማለት እዩ ዳዊት መብራህቱ 9950 ዩዘርኔም ማለት እዩ ዝገርም ሰይጣን ዝኾነ ዲክታተር እዩ ምሕታት ኣይንደልን ምግልባት ጥራይ ክሕተተልና ወናይ እንደለና ክንግልብጦ ጥራይና እንደል ዝብል እዩ ዳዊት ርእይቶ ذهبن مالتيو يقنلين ርእይቶኻ በቃ ሓንቲ መፍትሒስ በቃ ምግል ባጥራይ ዲክታተርስ ሓተት ከያለውጥ የለን ካብ ሰይጣን ጽበየ ነገር እንታይ ያለ ኮይኑ ሊትል ላይት ኤልቲቲ ላይት ስታሊን ጠቅሊሉ ዓቢዱ ገና ጨርቃ ክትደርቢ ኢኻ ዝብል ርእይቶ ሂቦም ኣሎ ማለት ገና ሓጅኻ ንተምሃሮ ምቋም ጀሚሮሎ ለማዓንቱ ዝኾነ ሓደ ፕሮግራማት ኣለዎ ሒዙ መጽየሎ እስኪ ናይ ለማዓንተ ምኽሪ ይዝብሎ ክንሰምዓይና يغني لي نفع لكعم هيبكايوم زبليا دقيمات اللي زلا مالتي LTT لايت ويكا هيبون نزولو بتعامي يغني لي بريدو شدن محرتي خا نزوم دنزات شغنا شكنا قجل هلك التقارو نبارنت هيوتكا كفلنا ولو زخبرو زولو ويكا زخبرو نظام كم زي عينة تحساس وزولوم زخبرو مالتيو نظام كم زي عينة نيبارنت حساب زولوم سي مملسوم هيبكايوم زبليو بريدو رئيتو هيبون نزولو مالتيو بيلول تاوروس كيندا مالتي جورج أورويل saying you ignorance is strength مالت دونكورناسي برتعي تنكاري خونك حد غزي is proven true by هايل ديفيد نز ጉዳይ ዘራግጽ ይባላል ማለትዩ amazing ማለትዩ ስለዚህ እዞም ኩሎም ርእይተ ዝሃቡን ሰባት ለማዓንቲ ክሳበሉ ዘሎ ማለት ነው ሁሉም ክብረት ያበለይ ይቀንልይ ክብለኩም ዝደል ማለት እዩ ብጣዕሚ ቴንክ ዩ ናብ ላይ ለማዓንቲ ቪዲዮኻ ወሲደን እንደገና ሓደሽቲ ጉዳያት ስለ ዘለው ናብኣቶም ሒዘኩም ክሰግረ let's go ገረም ቀዳማይ ዲቁ ዝተዛረቡ ሓደ ዘረባ ኣሎ حق ስለዝኾነ እዩ በሐቅ እንተ ንጀምር ጽቡቕ ኢሎም ማዓንቲ ማዓልትና ማለት ዲቁ ታይ ተዛሪቡ እስካብዚ ጉዳይ እስክንበገስ ህዝቢ ኤርትራ ጠላም እዩ ፈቲኦም ጠላማት ኢና መንግስቲ አጀንዳ እዩ ስርዓት እዩ ዓመፀኛ ኸውን ኽእል ከም ደርግ ኸውን ኽእል ካብ ዝገድድ ኸውን ኽእል ስቶፕ ደይንታት እንተዘይ ኮይኑ ግን ነዚ ስንኩል እዚኮ ኣሞ ኮላቶ ኣብ ገጠር እኽሊ ዘለዋ ደሮ ሒዛት መጽእ ትኽእል ኖ ደሮ እናኾነ ሬልዮም ተወስዶ እንደ ሓሳዊ نام حداري نابيهم توصلوا إيرتراوي عدو سنكل كوينا عدو إيرتراوي كوينا ولا تستقرأ في إيرتراوي ترياكو عسانكم مالن زودا كونا عاي هيوتنا ملوس ويانا نداولس مس إثيوبيا أمبيرومنا مس سعودية ما استوايسنا نفلت مس يمن ما استوايسنا نفلت مس السودان ما استوايسنا نفلت مس جيبوتي ما استوايسنا نفلت 4 مداوب እንደሃለውና خلو إثيوبيا تراي زبل ويانا زبل تراي إذننا تقانيو حلنا عاربنا خنبر قبودي كاب سعودية زبلت كاب سعودية زهبتم هاجر له ها مساعتنا قدو زي بالسلم داي
اوكي زيهم كم زي كاغبرو كيتناغر زي بلي فاتسيت اي فقدل كان حزب ኢትዮጵያ መን حقنا ላኩ ያ ገና ይንፈቷኒና ከም ማህበረሰብ ዘይኮነስ ውስናት ሰባት ይፈትዋ ኾኑ እንተ ፎት የማውን ድማ ሐቂ ማለት እዩ ነቶም ዝፈትዋ ንገለገሊኦም ብመርዚ ከም በዓል ሶቅራጦስ ዝኣመሰሉ ንፈጣሪ አኻ ማለት እዩ ንፈጣሪ ነተሐቅ በዓሉ ኸኣ ብስቅላት ካብ ዓለምሲ ንኹገሉ ላዝገበረት ይሐቅ በዓላስ መሰረታ ፈጣሪ ስለዝኾነ ናይዝ ሐቅ ዚኣ ዋና ተቃዋሚ ድማ ሰይጣን ስለዝኾነ ምዚኣ ተሰሊፎም ነዚ ከም ግብሩውን እዩ ከም ግብሩውን በሐሶት ዝናበሩ ብዙሓት ሰባት ስለዘሎ ኣብ ከምዚ ዝበለ ሐቅ እንተውጊዕኻ ኩሉ ግዜ ጽሉ ኢኻ ትጸልይ ኢኻ ማለት ኣይትፈቶውን ክትፈቶ ካብ ዘይገብሩኻ ነገራት ሓደ ታዩ ደረቕ እዩ ዝባሃል ሐቀኛ እዩ ዝባሃል እኮ የለ ታይዳ ደረቕ እዩ እዮም ዝሉኻ ማለት ምልስላስ ማለት እንታይ ማለት ድዩ እትንሳቶም ዝብሉ ሓሶተሲ ብዝተወሰነ መልኩዕስ አክሴፕት ጌርካስ አሲሚሌት ክትገብሩሎም ኣለካ ሐቁም ክትብሎም ኣለካ ዋላ ሓስዮም እንተለው ስለዚ እንድሕር ከምዚ ተዘይጌርካ ግን ደረቕ እዩ እከለ ብተፈጥሩ ሕማቅ ሰብ ክብለካ ዝተወሰነ ሰብ ድማ ዋ ዘይናቶ ይደልን ናቶ ይገድፍን ክብለካ ይኽእል እዩ ንሓሶት ክሳብ ክንዲ ዝኣክል ክብርን ሞገስን ሹመኛ ይኹን ولا مسلاتاتنا نوعلو مالتيو حدقኛ ዝኾኑ انت شو ما زي يبلعس انت سعري يباساጭ ወይ ካይ ናሳሕ ዝባሃል مسلال الحين ኣብነት እዞም ከም ዝወሉ مسلاتات እንታይ am ዘባራታትዑ ክትሽዎ ምን ከለኻ ብልዕ እዮም ዝብሉኻ ማለት እዩ ሽዑ እቲ ህዝብ ንዋዕሉ ከም ትብሎ ዘሎ ቅዱስ ኣሎ ዝኾነ ዓብይ ሰበሎ ዝጠመዮ ኣብ ጥቁ ሓፍቶላ ሓውካሎ ገለ ንዑ ኣይሪእን እዩ ክብሮቱን ሞሳን ምስጉኑን ነቲ ሹመኛ ነቲ ደሓና ዝባሃል ዓቕሙ ዘለዎ እዩ ድድሕሪ እዩ ዝጎይ ማለት ዛስዋይ ከ ኣብ መወዳእታና ኣብ ቀንፈዞ ይኽንብረኩም ዝበለ ፈጣሪውን ንዑ ኮይ ኣብ ቀንፈዞ ይምብረና ዘሎ ማለት እዩ ተሓቂ ተፈሪሐ ክሳብ ክንዲ ዝኣክልና ንፈርሓ አንታ ክንደ ይሓምቂዮም ዞም መራሕተ ትግራይ ናይ ዙ ሁሉ ኣብ ትግራይ ዝወረደ መከራ ማስተር ማይንዱስ ኢሳያስ እዩ ናይ ትሽግሩ እዚ ማለት ከም እንታ ኮይኖም ዘይፈልጥዎ ይብል ሕጂ ፍናንን ውፉይንም ዘለዎ ቆቆሮ ቾክታው ዝሃቦ ርእይተ እዩ ማለት እዩ ካብዚ ክንብገስ ኢና ኣብዚ ኩሉ ሽግር እትይዎ መን ይዓሰብ እንካይ ኢሉ ኸሊእዎ ክፈልጥ ኣለዎ ህዝቢ ትግራይ እውን ክፈልጥ ኣለዎ ስለዚ ሕጂ ንሕና ከዓኒ ንኣብይ ንቃወመሉ ዝነበርና ኣብ ናይ ኩናት ግዜ ኣርክነቱ ምስ ሻዕብያ ስለ ዝነበረ እንኮን ዘይቀየርን ፀላኢና ንዓና ሻዕብያ ዝኾነ ናይ ደገ ሓይሊ ምስ ሻዕብያ ስትራቴጂ ኸውፅ ዝፍትንካ ንሕና ንቃወሙ ሰላም ተሰማሚዖም ተባሂሉ ብኣዲስ ኣበባ ኣትዩ እንታይ ገርእ ኢና ብጎንደር ኣትዩ ብኢትዮጵያ ኣትዩ ኣብ ተጋሩ ገበን ዝፈፀመ ብትግራይ ኣትዩ ከዓ ኣብ ኣምሓራ ይኹን ኣብ ካልኦት ኢትዮጵያውያን ገበን ክፍፅም ካልኣይ ግዜ ከዓ ኣይንፈቅድና እዚ ኩሉ ተኣኪቡ ተደሚሩ ውፉይ ክሳብ ሕጂ እንዳተዛረበ ነይሩ ናይ ውፉይ መሰረት ናይ ውፉይ ሓቂ ናይ ውፉይ ርድኢት ክሳብ ሕጂ እናሰርሐ እዩ ዝርከብ ሕጂ ሓደ ግዜ ከምዚ ከለኮ ክንድዚ ፒኤች ደሎ ክንድዚ ትምህርት ደሎ ክንድዚ ኣምሮሎ ዝባሃላሎ ምስቶም ዘንብቡ ምስቶም ነቲ ናይ ማሕበረሰቦም ኣካይዳ ባህሊ ምስኡ ዝተረድኡ ዝወዳደር ኣይኮነን ናይ ደገ እዩ ኣይሰርሕን ይኸኣ ማለት እዩ ምናልባት መማልእቲ ጌርካ ክትጥቀመሉ ትኽእል ኢኻ እምበር እቲ መሰረታዊ እቲ ቤዚክ ዝኾነ ፀገም ክፈትሕ ኣይክእልን ካብ መሰረቱ ለውጥ ከምፅ እንድሕር ኮይኑ ነቲ ፀገም ካብ መሰረቱ ዝተረድአ ሰብ ይኸውን ዘሎ ከም በዓል ውፉይ ይፈልጥዎ እዮም ይዛረብ ኢኻ ኩሉ ግዜ ይዛረብ እዩ በቲ ትክክለኛ መንገዲ ነቲ ፀገም ዲፋይን ገብሮ ይፅዕር እዩ ባህርያቶም ከዓ ፀቢቑ ነቲ ህዝቢ ንኸረድኦ ይፍትን እዩ እቲ ዋና ሽግሩ ግን ንሱ በዚ እንዳረድእ እንተሎ በዚ ከዓ ኣብቲ ልዕሊ ውፉይ ዘሪእዎ ዝኸደ ናይ ሓሳብ ሰርናይ ክርዳድ ዝዘርኡ ሰባት ከዓ ይመፁ ማለት እዩ እቶም ሓደ ሰባት ከዓ ክንሪኦኩም ኢና ፍሉጣት እዮም ሕጂ ኣብ ናይ ውፉይ ዘሎ ናይ ሓሳብ ኣቀራርባ ፀርፌ የብሉን ንዝኾነ ይኹን ሰብ ኣይፃረፍን ብውልቁ እንታይ ዘንጠለ ሓሳቡ ብኣግባቡ መሓላሊፉ እታ ክትበሃል ዘለዋ ነገር ኣቐሪቡ እንድሕር ዳኣ ዝኸድ ኮይኑ ከም ውፉይ ዝኣመሰለ ሰብ እዩ ዝድለ በቃ ከምዚኹም ክትኮኑ ዘለኩም ካልኦትኩም እውን ተማሂርና ክትብሉ ተኾይንኩም ሓሳብኩም መልእኽትኩም ክንሕልፍ ከለና ኣካባቢ እውን ጀሚሩ ክንሕልፍ ከለና ተይተፃረፍካ ምሕላፍ
ክንደየና ይዝኣክል ጥቕሚ ከም ዘለዎ ምፍላጥ እዩ ማለት እዩ ካብዚና ንብገስ እቲ ናይ ኩናት ኣፍ ደገ ጦር ዝበፅሕ ሰብ ተገርዮ ኩናት ኣይተጀመረን ኢሉ ሓስብ ኣሎ እምበር ግቕ ዝበለ ኩናት ናይ ሱዳን ናይ ኤርትራ ናይ ትግራይ ናይ ፒፒ ናይ ኩሎም ኣብቲ ዞባ ኢንተረስ ዘለዎም ሓይልታት እዩ ኣብ ሱዳን ዝፈስስ ዘሎ ዝኩሉ በቲ ፋኖ በቲ ሕወሓት በቲ ገለ ጌርካ ንኣብይ ኣሕመድ ካብ ስልጣኑ ኣሊኻ ድሕሪኡ ግን እንታይ ትገብር እዩ ፕላን ቢ የለ ምዕራብ ዓለም ከይኣመነሉ ከዓ ነቲ ፕላንካ ክትኣቱ ኣይንፈቅደልካ ኢና እንተኢሎም ከ እንታይ ይኽግብ ኣማራን ኣይጠቅ ተዛሪበሉ ነይረ እቲ ጉዳይ እዚ ማለት እዩ ቅድሚ ሕጂ ኢለ ነይረ ሄግል በዓል ሄግል ዝበሃሉ ፈላስፋታት ገለ ወዘተ ብፍላይ ከዓ እዞም ናይ ጻዕዱ ልዕልና እዮም ዝኣምኑ ነይሮም ዝበሃለሎም ሓደ ሰባት ንዕኦም ካብቲ ተሓሳስቦኦም ፈንቂሎም ዝደርበይዎም ማለት ናታቶም ኣባህላን ኣካይዳን ሓቂ ከም ዘይነበረ ካብ ዘርኣዩ ዝበሃሉ በዓል መለስ ዜናዊ እዮም ማለት እዩ ምክንያቱ ሳቶም እንታይ እዮም ዝብሉ ነይሮም ኣፍሪካውያን መንግስቲ ምግልባጥ ይኽእሉ እምበር መንግስቲ ምትካል ኣይክእሉን ኢሎም እዮም ዝኣምኑ በቲ ሓደ ወገን ሓቅነት ዘለዎ ዘረባ እዮም ተዛሪቦም ስሕተት የብሎም እንታይ ክንገብር ምዃንናሲ እንታይ እዩ ከመይ ይጠፍአካ ማለት መንግስቲ ውልቀ ሰብ ማለት ብሄረ መንግስቲ ከም ዘለዎ ሉዓላውነት ዓዲ ድሕንነት ሃልዋት ህዝቢ ወዘተ ዝበሃል ነገራት ምትእስሳር ኣለዎ እምበር መንግስትን ህዝብን ሓደ ኣይኮኑ ንመንግስቲ ህዝቢ ይሾሞ ንዑን ምንታን ክመርሖ ብህዝቢ ይሽዎም ንህዝቢ ከዓ የገልግል ካብ ህዝቢ ዝመጽእ መንግስቲ ዋይት ኣገላልጻት መሰረታዊ ኣገላልጹ እዩ ዝብ ዘለኹ ካብ ፒፕል ካብቶም ህዝቢ ነቶም ህዝቢ በቶም ህዝቢ ዋላት መሰረታዊ እዩ ኣገላልጻ ድሓን ተናይ ካልእ እውን ድሕር ኮይኑ ግን መንግስቲ ንጉስ ማለት እሲ ዝተሾመ ማለት እዩ ዝተሾመ ማለት እንታይ ማለት እዩ ሓንቲ ወንበር ኣላ ዙፋን ኣላ ነታ ወንበር ንሳስ ሓደ ሕጽ ይግበር ካብቶም ኩሎም ሰባት እሞ ንሱ ምስቶም ካልኦት ኣማኽርቱን ምስቶም ተርጎምትን ምስቶም መቕረብትን ንግድ ተኾይኑ ብነጋድራስ ቦተናይ ቀደሙን ተኾይኑ ማለት እዩ ርእሰ ማለት እዩ ነጋድራስ ዝበሃል ኣሎ ደገዝማቲ ቀኛዝማቲ ማለት እዩ ግራዘማቲ ወዘተ ዝበሃል ኣሎ ቀኝዘማቲ ግራዘማቲ ዝበሃል ኣሎ ብየማን ብጸጋም ፍታውራሪ ዝበሃል ከዓ ብቅድሚት ኣለዎ በዚኦም ጌሪ ዋጋእ ነይሩ በዚኦም ከዓ የማሓደር ነይሩ ክመውት ከሎ ግን ሞይቱ ይኣኸለ ክመውት ከሎ ሰብኣይ እዚ እታ ዙፋን ሒዝዋ ኣይከይድን እዩ ከም ሰቡ በዛ ሰለስተ እመት ዘላ ጀዲድ ዝብልዋ ወለድና ጠቕሊሉ ኢና ጉድጓድ ዝኣቱ ታዩ ንሕና ከመይ ኢሉ ምፍላይ ዝኣቤካ እከለን ድሕርተ ዘይኮይኑ ንሕና ሞይትና ክንርከብ ኢና ይብል ሓደ ሰብ መፅኡ ነንባዓልትና ክንቃተል ንዘለኣለምና ክንነብር ኢና ሕጊ ክህልዎ ኣለዎ በዚ ጉዳይ እዚ كورد كله قال خبل كله ات بوليتكس ون كنري لنا تايز قبر زول حجي من بزعه تايز زربالو اتب طقلالا زول بزعبانا زوقع زول توم صعدو زلو ناريشن الله نابنت توم بعل امريكا توم سوبر باورز الله تايز زلو ناريشنهم قبل علينا تايز زلو تايم قبولنا دليم كفتي ورقي حيل سب تمهرتي امرو مايند تايم قبول دليم كبانا تخرخوا زللو مخنياتو نساتهم تزيرخيوم كنعرف كم زين خلي فلتي بتي بلا بزي ناخوتا خوتو بزي صفع خامو كلي صفع كنابلو ابزل علم وق يغبرها دحركات تيست باتلي اباناس زي مكر مسارح يلن عبيت زبالو مسارحتات ابتم صعدوا سرحوا ما بانيهم زمكروا نحنا كمناص خوينا حساب كندي عامتنا كتقمولنا زلو نمنتاي كم سبات زين حسبومو اتوم كموصو زلوهم وقعات بسلامه وقالات طرح سلام تتزاريب كبايدوي شيطان كابصول ايو كالايكاتهم ناي صلات حيلتات مورال يبلو من ابل عليها نحنا اينا ندقفهم زلا نابنت كافتهم زدقفهم سبات حدا يهو ጎጃምን አይጠቅምም ምስራቅ ጎጃምን አይጠቅምም ይህ ህዝብ ባጼ ዮሐንስ ጊዜ በነበረ ሁኔታ ምን እንደደረሰበት ያቃል ራዩ حجي بحصيرو مالتيو እዚ ህዝብ እዚ በሐጽ ዮሐንስ ዘበን እንታይ ከም ዝወጽሖ ይፈልጥ ጎጃም አምሐራ ክልል ነውይኖም ኣብ ሰለስተ ይምቀይልዎም ባይዘው አምሐራ ጎጃም ካውጽዮ ምስራቅ ጎጃም ወይኑ ፈሊቦ ምብራቅ ጎጃም ማለት እዚ ሰብኣይ ዚውን ተንከሲስ ክብለኩም ከሎ ኮይኑ ናይ ጽላአት ፕሮፓጋንዳ ሓሳብ ሒዞም ካብ ዝሞጽ ሰባት ሓደ ኮይኑሎ ማለት መጀመርያ ክመጽ ከሎ ፍቅሪ ብዝብል እዩ ሞጽዩ ፍቅሪ ንፍቅሪ ንኹላኹም ሲ ፍቅሪ ሰብኮኩም ናይ ፍቅሪ መምህር ይሉ ወዛሓቶም ሰባት ካብ ተጋሩ ወጻ ማለቶም ተረፈው ካልእ ዘሎ ካብታት ሙሴውን ኢሎም ሞኒሮም በትሽዕ ግዜ حج موسى كونن فرعون كوين يخفيلو نغيركم يتو موسى استبارو كلهم فرعوناتهم كوينو اما وداتو كمزي غيرو ناب كندي عامه مرت تمليسو ازين اول سعيدن زفل نغير يولهم بايزو ግን
ናብ 200 ዓመት ንድሕሪኡ ዘለዉ ቅድሚ 100 ገለመለን ዓመታት ዘለዉ ሰባት እዮም ዝምለሱ ዘለዉ ንድሓር ማለት እዩ ታይ ምልከተና ብዛዕቶም 100 ዓመት ዝነበሩ ሰባት ጉዳይና ዲ ንሕና ቶም 100 ዓመት ዝገበሩ ሰባት ሽዑ ጽቡቕ ተገይሮም ቦቱ ናይ ሽዑ ግዜ ሕጊ ተዳንዮም ክኾኑ ይኽእሉ እዮም ሕማቕ ተገይሮምን ሕማቕ ገይሮም ኣለዉ ንድሓር ን100 ዓመት ንሕና ተመሊስና ንዝክሮምን ነኽብሮምን ነቲ ሕጂ ዘለናሉ ህይወት መንጸፍ ኮይኖም ታሪኽ ሰሪሖም ከም ህዝቢ ክንቅጽል ስለ ዝገበሩና እምበር ኣማልኽትና ስለ ዝኾነ ይኮኑ ንሕና ፈጣሪና እዩ ዘንብረና ማለት እዩ ንፈርሑ ሰብ ውልቀ ሰብ ክህሉ የብሉን መንዩ ሽሙሲ ንሰብ ክትፈርሕ የብልካን ይብል ቢቶ ማለት እዩ ንሰብ ክትፈርሕ የብልካ ንሰብ ተፈሪሕካ ኢና መጻወዳ እዩ ዘእትወካ ኢሉ ንሕና እኳ ኣይንፈርሖምን ነዚ እውን እኳ ኣይንፈርሖን እንታይ ዘፍርሕ ኣለዎ ከም ሰው ጽባሕ ንሱ እውን ክንብል ክብል እዩ ኣብ መወዳእቱ ግን እዚ ናሬሽን እዚ ታሪኽ እዚ ኣብ ዝወለዶ እዚ እንታይ ገዲፉ ክኸድ እንድሕር ዳ ኢልኩም ናይ ዘላለም ጽሊ ተስተደልየ ዕላማ እውን ንሱ እዩ ክትበኣስ ማለት እዩ ክተልዕል ኖ መንእሰይ ግን እንታይ ክገብር ዘሎ እከለ ከምዚ ይኽብለካ ከለና ኣብነት ዝኾነ ብሄር ጽዋዕ ቢሉ ማለት እዩ ተኽኢልካ ብጣዕሚ ዓብይ እንድሕር ኮይንካ ድሓን ትፈልጦ ኢኻ እኮ ኣብ ውሽጢ ኣእምሮኻ ዘየለ ይኮነን ግን ኩሉ መሊእኻ ዘይምዝራብ ማለት እዩ ምክንያቱ ሚድያ ነዚ መንበድበዲ ቤላ ቤሎ ስለ ዝኾነ ከተንበዱዶ ከንበድበደልካ ስለ ዝኾነ ዋላ ተሓሰብካዮ ዋላ እንተበልካዮ ዝሮ ህዝቢ ኮይኑ ይቕጽል ንስኻ ከም ውልቀ ሰብ ተዛሪብካ ሃትሃድም ትኽእል ወይ ከተባእሶም ከተዋግኦም ከተናቁቶም ትኽእል ካብ ድሕሪቶም ፀ ነገር የለን እዚ ኸኣ ዝፈሸለ እዩ ናይ ብሓቂ ዝፈሸለ እዩ ከምዚ ዓይነት ብምግባር ዝመጽእ ለውጥ ከም ዘየለ ክፈልጡ እዩ ዘለዎም ማለት እዩ መራሕቲ ኦፊስ ኦፍ ዘ ፕሬዚዳንት ትግራይ ተኣይዙል ብሓጺሩ ኣብ ዝለም ቅነብ ደብረ ማርቆስ ተረኺቦም ዝገበርዎ ዝርርብ ዘመሓላለፍዎ መልእኽቲ ዓሌታዊ መልእኽቲ እዚ ህዝብን ከጋጩ ዝኽእል ወይ ከዓ ህዝብን ሓንሳብን ንዘይሓልፍን ንዘይውዳእን ኩናት ምስ ኮነ ብድሕሪኡ ጠጠው ከብል ዘይክእል ካብዚ ታሪኽ እዚ ንሕና ሙሉእ ብሙሉእ ብባህልን ብሃይማኖትን ብገለን ዝተኣሳሰርና ከባብታት ኮይና ከምዚ ዓይነት ነገር ክዛረባ ይነበሮምን እዚ ንሓዋሩ ማለት እዩ ጽላእት ከተክል ዝኽእል እዩ እንተኾነ ግን እቲ ዘለና ምክባርን ምድጋፍን ኣብ ከይዱ እውን እንተኾነ እንዳበለጸ እንዳጠንከረ ክቕጽል ከም ዘለዎ ምንም ጥርጣሬ የብላን ዝብል ዘረባ ተዛሪቡ ኣሎ ማለት እዩ እዚ ትክክለኛ መልእኽቲ እዩ ባይዞይ ኣብ ሰዓቱ ዝሓለውን መልስን ክኸውን ዘለዎ እዩ ኢለ ይግምት ማለት እዩ ስለዚ ካብዚ ንበዓልትና ኢልና ማለት እዩ ኣብቲ ከምዚ ዝኣመሰለ ናይ ጽላእት ዝርርብ ኢንቨስት ክንገብር የብላን ሓንጎልና ቶታሊ ማለት እዩ ቶታሊ ሃፀይ ዮሃንስ ኣብ ክንዲ ዓመት ዝነበረ ሰብኣይ ተወሳኺቱ ተሳብ ገነት እንተሳብ ሲኦል ኣብ ሓዲኡ ክህሉ ከም ሰቡ ገለመለ ዓመታት ዝሓለፈ ታሪኽ ገለመለ ንዓና ኣይምልከትን ነዘብ ዘሎ ትውልድ እዚ ፈጺሙ ኣይምልከትን ከም መስማዕና ሰሚዕና እምበር ኣይምልከተና ባይዞይ ከምዚ ዝበለ ዘራኽ መጽእ ከሎ ተተሰማሚዕና ከማይ ዝኣመሰልኩም ኣሕዋት እንድሕር ኣለኹም ጀባ ንበሃል ላይክ ጌርኩም ማለት እዩ ጥራሕታ ንገብር ዋላ ሓንቲ ከም ዘይሰማዕናዮ ንርስዖ ማለት እዩ እንታይ ገብረለይ ሃፀይ ዮሃንስ ንዓይ ኣነ ሎሚ ንስደደ ዘለኹ ተወሳኺ እንታይ ገብረለይ ኣብ ምንታይ ኢኻ ክረኽቦ ስለዚ እዚኣ ኢንፋክት ብሲሪየስ ተወሲዳ ኣብ ዘሎ መጋባእያታት ናይ ሰብኣዊ መሰላት ዝጣበቑ ሓይልታት ይኹን መንግስታትን ሕብረት ኣውሮፓን ካልኦትን ክትበፅሕ ከም ዘለዋ ምክንያቱ ዝኾነ ሓደጋ ኣብ ዘጋጥሞም ዞም ሰላማውያን ዝኾኑ ሰባት ኣብ ኣዲስ ኣበባ ዘለዉ እንተ ኣዝማድ ናይ መራሕቲ ናይ ትግራይ ይኹኑ እንተ ተራ ዜጋታት ናይ ትግራይ ዝኾነ ዓይነት በዚ እዚ ሓደ ካብቲ ጭብጥታት እዩ ክቐርብ ዘሎ ማለት እዩ ብሬታታት ሰልፊ ቀዳም ኣዲስ ኣበባ ዘሎ ሰልፊ ፀዊዑ ኣሎ ብናይ ብልፅግና እቶም ናይ ትግራይ ብልፅግና ናይ ንጌታቸው ሕዚ ፀዊዖም ኣለዉ ቀዳም ሰልፊ ኣብ ኣዲስ ኣበባ ሓበሬታ እዚ ንመናእሰይ እዩ ኣዲስ ኣበባ ዘለኹም መናእሰይ እዚ ካብ መናእሰይ ወፃእ ዘለኹም ኣብ ሰልፊ ትኸድኩም ፀገም ይውልን ምኽሪ ኢና ንመከ ዘለና ካብዚ ኣብ ሰለስተ ቦታታት ናይ ካምፕ ናይ ኮንሰንትሬሽን ካምፕ ማዓስከር ነገር ኣዳሊሎም ኣለዉ ኢትዮጵያ ሓደ ብኣዋሽ እዩ ሓደ ብደቡብ ኣካባቢ ይበሃል ኣሎ ኣብ ሰለስተ ቦታ ኣዳልዩ ኣሎ ብልፅግና ኣኻኺብዎም ኣኻኺቡ ኮስዶም እዩ ዝበሃል ኣሎ ትግራይ ውስጥ አሁን ሰራዊት መላክ ያስፈ በትሕጂ ዘሎ ካይዳ ማለት እዩ ከይንስለፍ ኢሎ ዝመፀ መንእሰይ እንድሕር ኮይኑ ክሰለፍ የብሉን እንታይ ዘሰልፍ ኣለካ ዳ ከይሰለፍ ኢልካ እንድሕር ናብኡ መፂኻ ሰላማዊ ሰልፊ ኣብቲ ዘሎ ሰላማዊ ሰልፊ ናይ ሰላማዊ ሰልፊ ናይ ሰላም ኣይኮነን ሰልፊ እዚ ብመሰረቱ እንታይ ክንብል ኢና ክንሰለፍ እንታይ ትብል ኢኻ ትሰለፍ ሕጂ
حوحات كم زي جوركم الله خم زي جوركم الله إيه تهان جورنا إحنا عقم يبلنا بلسقنا خم زي جوركم الله خم زي جورنا الله خم انتهي كن جورنا إحنا عقم يبلنا عقمي ولا حنت كن جورين تسلف كاي توم صلوت إلا كترسوا عمي زلك هذونكم زولو شقيتهم زحدروا بهزبي مودعتهم كأمالتي بسلات نجينا نحضرنا زول زخون يكون أكل كترسوا عايز لك بقى خمسة إلا سؤال كات تسرح و تتحس كات تأثير كمان تحت بالكوينكا تتحس كأخا مخنات ممارس يقولون أبتي تجفف أو تجفف في هذا الها مالتي تدي كوين سلام أو سلفنا عقل يبلك تايلي أنا أغسل فلك تاي كوات إلك أغسل فلك أنا عها تحت قبر لي أنا مسايسي تحت قبري أنا أغسل فلك أنا عها مالتي تاير كالي أغسل كي سلف كوي أنا تنات بوليتيكا سياسة لأنه سلزولك سلف يدل كم حساون بصروني خازيت متشون نزل لها صون أبسلف تصوعني إيش بيعرف كونسنتريشن كامب قلم مقدف ودحري إزمة مالتي بصورة سلفي قلم لز بحال زلو سابستانس زي يقول لزربا أنا خزارة بكا نعبو زي تودي لك تاي مالتي مودة حسب من اللي كاكو هتودة جروب مخان مالتها يكون نسوء الكام مودة وجل حمشته وجل شدشته عند أبلك خمتنا يكلم من مهر كلنا سويلو بزي عقات أمي أبزز لهم وزولنا نورث مهر مالتي إن حرت مالكم مسكر أخوكم حيوركم من بوزولنا حيبركا أجي منو لو تيمصني تعدي نحر حمي ما تقلي أتحمم زلنا إحنا هنا نحجي بايزوي ፈልገውም ቢር ማስቦኔ ምክንያቱም በአንድ ቸክሊስት ይዘው እሱ ማድረግ ይፈልጋቸዋል ብለን የምናስባቸው ምንፈራቸው ምንሰጋቸው ነገሮች ሁሉም ያደርጉለት ነው። ትግራይ ለአንድ ኤግዛምፕል ልስጥት ሄዷል። ከትግራይ ወጣቱ ወጥቶ አዲስ አበባ ሄዷል። እንደዚህ ብሏል። ከትግራይ እንዲሸሽ ያደርጉት ነው ጠላቶቻችን ምናምን ብሎና አማኑኤል ሲደሰኩሩት ሰማለ። ግን እነሱ ያደርጉት ያሉት ምንድነው? ትግራይ ላይ ወጣት የሚያስቀር ነገር ነው ወይስ ከትግራይ እንዲወጣ የሚያደርግ? ገረሚ እስኪ ሆጽዮም ዝገብሩ ዘለውን ሰምስ እንታይ አው ተረፍ ዝገብሩ ወለው አይኮን ኢለም ሕግዞን እዮም ዘለውን ሰምስ ሓጋጊዞም እኮም ዓዲቆምልና እኮም ለዘኒሉ ደስ ያሸናፍታ ኢሉ ፍትሕን ውጽእ አውነናትና ኤል ድምጾም ስለዘስምዑ ተኣሲሮም ብዙ አውነናትና ኤል ኣብ ትግራይ ዝፍጸም ዘሎ እዚ ሕጋዊ ግፋ ብትብዓት ብምቃወሙ ብሓይልታት ጸጥታ ቴሌፎኖም ተመንጢሎም ኣብ መንበር ገጾም ናይ ገዛ እስር ኮይኖም ኣለው እዚ ዝብል ዘሎ ሽፈሮም ሓዊሱም ዝኾነ ሰብ ከይራኸቡ እዮም ተኸልኪሎም ዘለው عندهم كابيت كريستيانو العلب بموالم يومكم زي خوينهم زلو بيت فردي تزاربوا حسب منغستون زامنلو سلازخونه نصا يوم إلو كان توسنه بنايت جنرال صقطغن زاغيد كفتح يقالون مالتي سلازي حدا جنرال سي بولق نباباس كاب غوز خويتو صويل تزاز هيو بسلك مالتي زقاصور زمن الله مالتي اب تግራይ كمزي نابل تخدل عد مالتي كم حقاني حقنوالو غرم እንቀጥልና قصيلا نابت زقصو زلو غداي فتحن وص ابرناتنا ال زبلي مالتي حجون نحق زقوم بونا لسيم مسفن لباي صحيه لباي نوسو كوصو تلوكاس قالاتيوم نايوم كيدم لذي حزب زي شوعته شعته متنا لون اين حزن يلهم ميتمون سي سلازخونه نحنا كم تقدم لهم القلصوا بتلي نحنا دق انشتيو تودينا تودي ودنا يخون بعد جزانا يخون حاونا يخون كنقالسن ناتنا حلافنتن قديتان يو قرم نايزن ولاديت ولا حنت سحته زلو زربا يكون مالت انت انزبلا زلو تودينا حنقالسينا انزبلا كمنات نحر كوينو نزي صبق إلهم استسوء سبات علو توم تسوء سبات كان نصبق مبر نحماق إلى ما يتسوون صبق نجر كمتس يزول حسب حيزهم يوم تسويهم توم لحيرهم تريفهم زلوا يوم نتي نايتهم سوات علامة رسيعمو بانت أرخيرهم سلزن ولاديت كاز فولت كسوء أخذ لحد سب نصبق علامة 5 سوئين من البات على دي يلنا يفلتان دكين ولادين كله خسوئ بلا الله ناي بحقون نسان حيز سوق دقن كلو ونديوم بزعد من كريكم كلو مالت نمسوعت خغاي زخول خغفوف زخول ديوم ويس حب كادي بوتا صقو عم زحاز اليوم كوينوم ايفلطن انديو ግን ማዘር انا حدا ነገር ዝነገረከን مسوا فرحيو ايكونن سبيله يغمت زي مصكا زي ترفكا غاشات كسعميو مسواعته سوا زدليه سوا يو بساعته مالتي انتي فتوون كسوا يسب فتيون كاتي ناب زخونه وق تنغرسي
ናው እንድሕር ዳ ኸይዱ ማለት እዩ ክሳብኡ ኤክስተን እንድሕር ገይሩ ትሽግር ኮይኑ ዘሎ እቲ መስዋዕትን እቲ ልኡኹን በቦይኑ እዩ ኢና ንብል ዘለና ኣብዚ ተረዳእላ እቲ መስዋዕት ትብሎ ዘለኹ ንስኽንን እቲ ውፅኢቱ ንሲ በቦይኑ እዩ ትውፅኢቱ ናበይ ይኸድ ከም ዘሎ ይፍለጥን ከምዚ ሕሩጭ ምንፋይ እዩ سؤالك تنفيخة نفاي حريج زبالة نفاي حامغش زبالة له زي مسجن مالتي تنايت قراي مسوات تخوين رزنز يقولوا قليل دي خوينو قليل خيت بحال بقطر بساسك سكر خلو شديستمي إتي شح اتزو حدا لعلي إجن اتيز قمت مالتيو بمليونات قطر سب أهليقو أما ونا 20 حدا كفل زمان كابتوم استجاورو مسواتات كالستات قدلات مالتيو اتي زحيلان اتي معنوايز خونان توهيلو تمزجيبو كابزي 100 عامة زي وشت مالتيو نمنتا يخساب كنديز أكل رزنت زي همسة نمنتا يفوكس على مالتي حجسي كم زي تسوى أنا ننقرات فرحنا يوم سوق كم زبلنا عشيس كم زبلنا يوم زقبروا له مخناتون بتو وشت زلوا أكلون ناي منع صراحة زلسي اتمس وقت زي برزنت لزي تتحزي بخبرة لزي تعقبي زاسواي شديت ميتي شح قرب يوم بقطري زقطروا سبع سلازلوي كما يقبر نيرو مالتي كما يكون نيرو كساب كنزي معقن بصورني حدا مسواتسي معقن يستايو عنواتيو مزبرايو فلساتيو دغنت ممصايو ازي كله ابل علينا كوينو تخايدسي خايز نوت كساب كنزي اكل كبر زيتو هاوت مسواتزي نمنتا اي كم نش لي ترايو تقالسنا عندنا جن ملينا تقالسنا زلسي 600 شحسي نمنتا ام حاسيرو توم مستأمن ولا ما يزول خلنا من تايم حاسيره 20 حدا كفل زمن اتي ماس ديستراكتيف بزخونه مسارحي تواغيو سب بوزح سب مويتو لستبال خوينات كله خلو ناي كالوتوم حساب 80 شحن قلن مسواتي تقصيرو حساب كندي زي اكل كبر خو هابو كله بعالم مول مزرارب كون كله ناي تግራይ ንምንታይ ናብ ዘረባ ዘይቀረበ እቶም ናትና ውን ይሕስርዎ ስለ ዘለው እቶም ካልኦት ድማ ነቲ ንሕና ንሕስሮ ተጠቂሞም ወሲዶም ስለ ዝሕስርዎ ዘለው من ما فلا لا يقول سلازي زقبر كالي ناشديش تميت شحمة سواتي بزن حجي زول نحرد أكل كل تتغيرو من ملوت أيهلون زيد غنة وصيتو مالتي تدميرو حيل أيرنا كاب زخون يخون العلي اللي تنال جنرال يرمى مرداساي مالتيو عدن محلاو عقمي هانيس إيو زبليو هيو زول مالتيو رئيتو أبتي لو ما عنت مالتيو استقبر أخي بأيو أبزخون يخون قداي عقمي علنا أيو زلاء زخون عقم لنا نزخون يخون مالتيو أب نايلوح أوان ناي تكال هنسأتنا نركب زولون مالتيو أفتنا نهانس أزلنا خاء صبقوا سئي تمزجيبنا إنا زول الله مالتيو بسنا لبونو استعادق أيو تكنولوجيون كمو استعادق أيو الزبل بفلايك سعراي بمخاني إذ فلت قال الزبل رئيته إيه بزول مالتيو زمكم زولو رئيتات حلف لهم زولو يا فغرا قلقل يوم نقرا من قدام ما الاختيام زم حلال فكم زي هنا نركب زولي بحاجي روسي متنقطعات يوم مالتي كلهم يتناقوا يوم زلو زحفهم امامات الله يوم جن نهتم خته تا بلعتي تا ماخذ بلعتي صلاقي يا بحيلي وقط ان يمصص لزلو نعو قلبس زمكت حيلي ادالي 50 حياتوانا مالتي كنل ندحكوينا قطفوكميه ببرت يلنا سلازلو كنقلوسو اينا ببرت تግራይና ኤርትራ ሰላም ተፈጥራ ወይ ድማ ተዛሐለፈ ሽግር እትዝ ተፈጸመ ገበን ናብ ሕግ ቀርብ خزجين داغماي ناو صقم كن اتيولان ناو دم مقبان اتيولان ننقح يلوم زفصمو محزنت حمام رس خوين ولا بلصقنا اكو داس خزون كابريتوران دحر هزوخا بسحلاتاو كوينات بسنلبونو بيكونوميو زواغو زلو بلصقنا سرعت كتقوم يزغبكا سبعيم سبيتم قلعون قنچم بملو مسدرا هردانش لي كادر خوين كاون كمزي اخا فتن كتب لزلكا مالتي كم كنت شار أزنها كل ربي لك سؤالك استوها لك بابا قال له إن كم تقامي قالوا أنا حنت لو تقول ناكم هنا أتينا مثلا نقول لا تتحدث أتي وحماق زين ده ركوين خمس يزقبر تخيلني حسب أي سمعني سؤالك جن بقى بقول بقى سكت قوامي تعيز قبر زول بساعة تزيل كام محتاج صباي وقعتي كايلو له سامتينج يقبر اللي بهلا لا سقطة تجرح ولا مسانا ودني تاينا نقبر لنا نحن هذي نحن سي تاينا نواقع زلنا مسمنا نواقع زلنا تاينا نقبر تاينا نترف
تاي يصرف تاي زي يترف فريخان يوقع وصيت مفلاطيو ازي كم ربحه يركب ازي دما كم طعنا يركب معالي بتقرا لهم حزبتات ولا حنصلات يولهم تنتولهم زلها فليطم روحهم فليطم غلغله زلها صم هقدفن حواحتن زغورو عرقي منبر ناي حزبي روحو زي يفلط حزبي يلكا مزراب مصرافيو التهزبس منع كايو مالتي موراد كايو نسخاكوت مال توليدكا انا نسخانت مال توليدنا نحرد افليد ناس نساتهم قديمهم تايسرحهم زنورو فولت حزبتاتيوم ابزي ولا حنتي نغاري اليومن نقاباري خاطرد زلها خونه الكا مالتي اتي تدلي زلو ناي حجي زلو كن سبن منتايو كمزي ندحر كوينسي نمنتايو تقاماي ترخيبو نمنتاي دغفاي ترخيبو الكام حساب صبوي بفلاي تدغفاي سدحان بوزيتيف ميرسي هب سلا زلو اس اوكي تزقامو زلو كن نمنتاي تاي سلا زلو يو الكا ندحر مرميركا اتي لوب هول ويكا تخفتت يركب لي قمت انا مالتي يرأيون سلا زخونه مالتي كابزي يزفلط رابيتم اب سدت يم زلو نسمابي كواغو يدليم اب ايرترا وغبر تግራይን ኤርትራን ክዋጋ አደልዩ ስድሮኦም ከ ፋሒለ ማመላ ዓለም يم زلو እትውግ አይለኽዮምን እቱ ወረውግ ግን ምንጭ እቶቶም ካብረት ዝዓጥቁ መንግስታት ዝማርኽዎም ኣምፂኻ ዜና ተቃለሕ ብኸምዚ ዝበልዑ ብኸምዚ ስድራ ቤቶም ዝዕንግሉ ብኸምዚ እቶቶም ዝኻዕብቱ ብኸምዚ ሃብቲምና ኢሎም ልዕሊ ሰብ ክኾኑ ዝደልዩ ናይ እምሮ ፀገም ዘለዎም ጽሉላት ኣለዎ ከም በዓል ሰልጠነ أنا تسفاي كاب TPF يبل نيرو هذا إرترا يوتيوبر بتعمل جريموني أنت يا خجبر له إرترا حزيلو خاطو معلومات زي جدل معلومات يجمع بيوتيوب ززارب أما دما كافت ززارب ويوتيوب دما قرش يجني له يتصغرو كتكلي كالي نجا قدف يومو تصغرو ناتوسي ناي سلطنه غرماي تصغرو قدف يومو ناتك السدرا بيت كبيوم تتخيلهم زنيو بتقوم تقرايهم تتخيلهم زنيو كمان اذا مسلت لقمه مخانه زي فلطسي انا غرميات بلن كل غزه مالتي انتي معاتي كمزي ذا مسله ولا خسرقت خوينكم تسامعهم سرقنا دحن كن افقدلكم هنا افكيدنا ان تايدو خغيرنا اينا تايز بحال ادي ايتاي سغاد هيونكن مسكلو انت حاسيمو يميلا نحناسي زي كالنا مسكوناس فقيدنا لكم علينا نحنا مالتي بحصير نسخس كابينا بيخت غلابيتك كابينا بيخت خرابيتك مسرت حدش تبهالني راح انت غوال نسيت تمالي كم زخماخي نتن استسوقا وزت زبلان دق انستيو نتن اب شجر زحن استعمصان غلن ناشنا لبونا تكال تخيلاتلن حويت زبهال غبار سناي درجت ناي دق انستيو بفلاي كامس عمص تتحزه دوكيمنت سلازلوا بوزح ነገር سلازلوا وا مستندق انستيو توديب كخند تحجزيا نسخت مال تغوايان يركي حبا قسلسي حبا افوسيو نزي اون حبي اخيا نزي انا اختحب دما تمال قصله بلك نسخي اب مسغغار سبات ولسوم ايرترا كاب ايرترا وصوم وزت زبهالون اون تطرطير كلخ اتتحيس كلخ مالتي تارجت اب كاميرا عين كاميرا اتي كلخ مالتي نن حجي اب زحلفه كالي ميديا سلطنه غرماي امليطني يزبل من يزبهال زخونه سنطاوده غلغل زبهال الله حدا حساوها مسو نساتمون غله زرسنا غرمايسي طفاتنا يوعدي زرسنا غرماي انچو خلت عندي الكوين يسرح نير ترديك ديو حدا غزه مسدوم برجن حمدو مسخاتكم يبل نيرو اما وداتو خا خيدو نافتي سغيرو كسغر كلو نمنتاي تفلطكو ديو نمنتاي تفلطكو نمنتاي قلعنيو زبئي اب زي فلطو عد خيدو ما اسنصفو لا يبلي كم زي فلطو مسيلو كسرح بتو مقدف زقمط امسللاتات كوين خسرح دليت زلوم سبات سلطنه غرماي اوطيو حاصيبو مسسطحوم اتي ترون نيچروم يوصلو حقيناتات نحرد اخوينهم بتزلو برتيعهم كم تحينا ابنت الله قصيلو حدا سب كريكم هي قصيلو موصيلو مسنقع تقاومو سناي زراب بمزراب نتزربا قلبي سولو ويكا ملي سولو مالتي قلي سولو بينو نابناتو منجد وسيدو والله حقيناتات تزخون نيرون تمز قالسو ابزل خي خصنع من يدفو ادي برجين حمدو تاي ميديا لو انه درافندي سنطباو اندي بخرارو بغل يربيلو مس بزح حسابات زوعلني حساو مرد حساو تزيكون حساو سلازخوني موداتو خمجي غيروم ابغل زيدللو صنح ما تتولون كسمع سلازلن مالتي تاسون مالتي انا بزح اندو كحلف ايدلنا يغرمني نوت كحلف ايدلننا بصورنات كزرباسي اناو نايتحوسي حدا ቋንቋ ትግርኛ ይተባላሹ
ካልኣይ ማለት እዩ ሚድያ ንክትመርሕ ዘለኺ ኣብ ሚድያ እንድሕር li ኮይንኪ ስራሕክ እዙይ እንድሕር ኮይኑ ናይ ማሕበረሰብ ናይ ምንቃሕ ስራሕ እንድሕር ዳትሰርሕ ኣሎ ኮይንኪ ምዚ ከም ሓንቲ ጓል ኣንስተይቲ ሕጂ ንስኽን መድህንን ካልኦተን ዝኣመሰላ ደቂ ኣንስትዮ ኣብ ትግራይ ተሳትፎ ደቂ ኣንስትዮ ኣዝዩ ድኹም ስለዝኾነ ውሕድ ስለዝኾነ ትድለያ ኢኽን ከም ደቂ ኣንስትዮ ኣብ ሚድያ ምስታፍክን ሓቂ ንምዝራብ ማለት እዩ ምክንያቱ የለዋን ንተሳትፎ ብቁፅሪ ውሕዳ ስለዝኾነ እንተኾነ ግን لقمات كوين كسي إننا سامتين قلمله إذا خمسة جيرو أنتن وشتغي تعيز بحال زجبرك زلوا وشتغي زبلو زلوا عرفتي كليك زلوا سي اتناي سلت أنا زرباي كونن نسلت أنا نخت هارمس مزر سنة كوين كمات يغس سلت أنا عزراق زي زع سلت أنا مدرب سريع أول سعيد أنت يسرح كيف لك مبزع سلت أنا إكسبيت نجبرو نجركو إمالة نصبوا يقول أول سعيدس نسلت أناس ناي موسان ناي مسجنا ناي شلماتن بروجرام أقرب الله يبلكني وفوي كفلومي كالو وزي ما وانت تزمت صخوم إنيرو جنبلك تزمت أنكم إسأل تنون كم تصخلون أب تجري ريح يومي خي أنا يكون أنا أب تجري أنا بركون ما نمسوي تجري أنا برن كابتن حج نزارب زلنا كابا خديني حزب سديدو موسى مسجنا كبري جبا أكوم إلهم أتوم رئيس نور تصرحمي عين حزبي عين عراتيو فليت كنا دخافتي سميعهن انت خوين كنا قراكي عين حزبي عين عراتيو عين عرات حدا كلتا ترجم له عين عرات بوزحيو جن عرات كا أو عرات زي جبر نجر سلازي اللي يرئيون خوني خدي أتصبقون بدقيقن بنتصورن يزكاتاتلهم انت يجبر حدا سبسي انت يزاربس نسخ تدوني يختتصلم انت تدليس انت يجبر جن ما نمسوي فلتي حدث بقى أكايدو أمريهم تفلطوا مهمي أكايدو ريهم بطريح دقوي أكايدو ريح يفلت إيمان نمس زون كم زيجيركم كون لكم بروباغندا قال سلت أنا نعي حنت غرشي زفلت اللي تأمري بلين أين بفيزيك تعيب بال personally أين فلت أين الدواول سروح جنري أيه كما إذا أمصلوا جاكانو يوم زي أتوم حزبنا كيت أفأنا يلوم أمو خالي حزبي قصوا مولي سنة هاللوه جنزب زوات الناسي انتهوتيو شعيخة حتى زمت أكاملتي كما إذا أمن صلحوات كيوم كساب كندي إذا أكل ومعلم كدي عبز الله حكمنا يلا قال يلا سسا بربع ريشون دالا أخو نهزب جنزب كل أخت الله حجينا سخت مالي بتانا تطب نشتلك حفر سوق مبالون كو حدا كسوي كتموجس كتمسجن كالي زرباي كالتي باللين أنس تزول عفوا بالعصو إلى دك إساء أخلنيو ويا بتحنن خالص سبات توزعهم طبوا نسخة نايم كوين الكاسو يزبال تزي كوينس ملحس كتايز بال جيركس ويلك تايز بال كم زي حد شيء أمانس كاب بس زي ولوس كيو أنت قالي كأننا كوينا في يوتيوب كقدم خسي 3 عامات 4 عامات صنحنا لينا صبر رجع بالي نشتلي أمانة تهم فيس كمالتي سبنا خذت سأل أصاب كنا زي تنفس أنيخ رجع كم ده إيرترا بتشاكونه يزبط أب تجري أبزلو every politics أن دمبر مخواني داليو أب مونجو تجرين إيرتران بق أب زي كانينا نو خالي سبب تجري ما نمسب كتسقع يبلون زي زي كانينا أب تجري كتسقع يولن أما أول سعيد إنه تسقع الكنين مو إنه تسقعي أبي ما شكور تزبلك حدا قرعة مولدك أو مسأجعت مخونكيو أتحيزنا من الأخناكم أو دن هيك نمو تسقع عنده مش من يوم كسقعوا نحناسي تايز بحال أب حماق جزيخا حاويه يلو حدا سب نحرد أمسكيرو أنس نسخة مستوارد كارلو نسخة حفير كارلو بزلخان نسخة دمس أبزي بالكان حاويه انتيلو حدا سب مور يفوتوا كاي مالتي يخبرك كايو مالتي يخبرك كايو نسخاب تصقمكا مالت سبكو خدان ريو ندحر حيل لك دا حيل انتلوكا دا كل يزفتوكا غزم انتلوكا كل يزفتوكا قبل ما انتليخا كل يفتوكا انا امريكا زي فتوى الذي حجي اي تفلتي انا طيغيان و امريكا عد زي ابير نالك مغرك حجنا امنت هو تفتيا عد يو يفتيو الله حفتي ناب تجراي جن انت اللي وقعت فوتو انت اللي وقعت زيت فوتو بزي تكون يكون قدمه كونت موخ مودعتها ساعات لاست مينيت زول والله تمصعدو مالتي 11ኛው ሰዓት ባህል በአማርኛ ኸ ሱል ናይ ቁርጽ ኦዋን ማለት ናይ ቁርጽ ኦዋን ሃው መንዩ ብርጌድ ሐመድ
سيريسلي ناي قرص اوان يزبزلو بقى نتግራይ سي ناي قرص اوان ማንም ሰብ ሞጽ ሕጂ ኸእምነን ናይሱል ሹል ተዛረብ ክትከውን ትኽእል ሓው ወድሕሪ ስለ ዝመጻኻ ጽቡቕ እዩ ምሕጋዝ ካይ ጸልኦኒ ግን ኣብቲ ቁርጽ እዋን ካም ዝመጸ ይፈልጦ እየ ማለት እዩ ኣብ ቁርጽ እዋን ዝልወሉ ወለድና ማለት እዩ ምስ ጨነቆም ሲ ዝመጽእ ሰብ ማለት እዩ ሽዑሲ ድምጽ ዝኾኑ ሰባት እዩ ሕጂ ከምዚ ኢሎም በዚ ገይሮም ከምዚ ኢሎም ክመጹ ደልዮም ነቲ ፕሮፓጋንዳ ኣምደልዮም ትግራይ ክትቅጽልና ይፍለጥን እኮ ነይሩ በትሽዕ እዋን ነየናይ ፕሮፓጋንዳ ኣምደልዮም ሕጂ ከምዚ ገርና ነርና ኢና እሞ ከምዚ መንገድ ሃበን እንተይልስ ይበል ኣሰይ እንኳዕ ጽቡቕ ገበረ እንኳዕ ዓበለስኪ ሽዑ ግን ማንም ሰብ ትግራይ ትቕጽል ድያ ክትተርፍ ድያ ህዝቢ ትግራይ ክወጽእ ድዩ ወይ ከምቲ ናይ 77 ደርቂ ንሱዳን ክስደድ ገለ ኣይተፈለጠን ነይሩ ኣይተፈለጠን ሽዑሲ ኣሚቶምስ ንድሕሪኡ ትግራይ ስዒሮም ወጽዮም እሞ ክትስዕረ ይደልኽ ነርክ ንሶም እዮም ክትስዕረ ደልዮም ነይሮም ማለት ዘርእሰናይ በዓል ዘርእሰናይ ሞይቱኩም በቃ ስልካ ዘርእሰና ሕጂ ናብ ተኸራርካ ድምር በልሲልካ ወርካ ኣይለግበካኒ ንግዚኡ ብዙሕ ሓሳባት የደናገር ግን ከዓ ናይ ግዜ ሕተረዮ ኣብ 7 ወርሒ 6 ወርሒ ነገራት ከመይ ኮይኑ ካልኦት ዘይትኸሶ ዝብሉ ሰባት ኣለው እዚ ቅድም ሕጂ ተዛሪበ ኣለኹ ኣብ ሚድያታት ቀዳምነተይ እዚ ኩላ ዝረኸበ ዓቕሚ ናብ ስርዓት ግደፍ ከውፍራ እዩ ዝደሊ ንሰልጠነ ምክሳስ ቀሊል ኩሉ ጭብጥ ባዕሉ ይሁን ተሰኒዱሎ ብውሕዱ ብታሪክ ክሕተሉ ዘሎ ግን $40,000 ንሰልጠነ ከሲሰ ታይናተይ መክሰብ حراي ጽቡቕ እዩ ምናልባት ትትብሎ ዘለኻ ጽቡቕ እንድሕር ኮይኑ ሓቂ እንድሕር ደለካ ኮይኑ ክትድወንን ኢኻ ስዒርካ ከም ትወፅእ ርግፀኛ እየ ዘይብልካ ትኾይኑ ድማ ስለ ዘንዋሕኻዮ 8 ወርሒ ዳብል ኤጀንት ኮይንካ ትሰርሕ እንድሕር ኮይንካ ንኣብነት ኣሽምባያለ 8 ወርሒ 8 ዓመት እውን ክትቅመጥ ትኽእል 80 ዓመት እውን ዕድመ እንተይብካ ዝሰርሑ ኣካላት ስለ ዘለዎ ማለት እዩ ሶ either the case እቲ ሓቅነትካ ከውፃካ እዩ ተሓቅነትካ እንድሕር ደኣ ከውፃካ ተኾይኑ ከዓ ሓቅነት እንተለካ ክትከስስዎን ትኽእል ኢኻ ታንካ ዘይትኸስስ ምክንያቱ እቲ ግዜ እንድሕር ደኣ ዝበልዓልካ ኮይኑ ሓደ ሰብ መርቱዕ እንድሕር ለካ ኮይኑ ኮፍ ተብሎ ትኽእል ኢኻ ማለት እዩ ኩሉ ገለገለ ዝበሃል ነይሩካ እዩ ተተናኸፈ ነገር ዝተተናኸፈ ጉዳይ ስለ ዝተሰምዐ እዩ ናብ ከምዚ ዓይነት ጉዳይ ኣቲኻ ነርካ ሽዑን መልሲ ይሃብካሉን ዝተባህለ ነገር ገዳዲፍካ ገለ ኢኻ ወፂኻ ማለት እዩ ወል ነብስኻ ዲሕንካ ኣለኻ ከም ነብስኻ ጽቡቕ እዩ እቲ ሓቀኝነትካ ድማ ሞር ክወፅእ እንድሕር ደኣ ኮይኑ ወል ኣለካ ሚድያ ብዚ ሚድያ ሕጂ መፂኻ ምዝራብ ትኽእል ኢኻ ማንም ሰብ ከዓ ሰሚዑ ይፈርድ ማለት እዩ ክንምታይ ይኹን ዲስትራክሽን ወይ ድማ ከምኡ ከይሓፈርኩ ንሰልጠነ ክኸስቶስ ሓጉዙኒ ዲኽብል ከምኡ እንተኢለም ኣልያ ዘይብሉ ሰብ ክሕግዘኒ ንኽእል እየ ምክንያት ንሓቂ ክብል ግን ሓደ ንሕና ሲ ኣትሊስት ክንዱእ ይኮናኑ ኣትሊስት ካብኡስ ብዕፅብፃፍ ንብል ሰባት ኢና በተሓሳስባ ብተመክሮ ወላ ብኣካዳሚ ወላ ብልቦና ማለት ልበይ ኣፍ ልበይ ነፊሕ ክብሎ ዝኽእል እዚ ሰላም ኣሕዋት ሎሚ ብዛዕባ በረኸት ካሕሳይ ክዛረብ መፅአ ኣነ ዝክረኒ ናብ ኣሜሪካ ክመፁ ከለዉ ገንዘብ ገለ ክእክቡ ካብቲ ህዝቢ ከለዉ እንታይ ኢሎም በረኸት ካሕሳይስ ክኣቱ ይኽኣለን ሽዑ ብዙሕ ደው ኢሎም ንስኻን ዮናስ ወልዱ እንዲኹም ከሊኡኹሞ ምእታው ንኻ እንታይ ትብሉ ኣለኹም ግን እቲኦም ቲፎዞ ሽዑ ግዜ እቲ ህዝቢ ስለ ዘይርድኦ ዝነበረ ሕጂ ግን ተረዲእዎ እንዲሁ መፂኡ ኣለዉ ነቲኦም ስጋብ ሕጂ ምስኦም ዘለዉ ገለ ዝኣምኑ ግን ናይ ብሓቂ ኣሚኖምስ ንሕናስ ንምቃልስትስ ምእታው ናብ ኣሜሪካ ክንከልኦ መሲልዎም ኣብ ስቴት ዲፓርትመንት ኣትየ ኣለኹ ኣነ ብዲፕሎማሲ ሽመይ ተፈሪሙ ኣሎ ኢቢአርኤፍ ኢና ገለ ትብል ነርካ ኦኬ ምምፃዮ ንሕና ንዕኸለኢናካ ብጭብቲ ምፃዮ ፀለመ ግረፉ ይሕዋት ሓሶት ግረፉ እታ ጥርሙዝ ገዛ ፋሕ ኢላ እያ ዘላ ሕጂ 10 ወርሒ ሙሉ ኣብ ማሓዩራ ዝተሓተ ጨውያት 10 ወርሒ ኤርሚለ ግን ቀንዲ መሳርሕቲ ጆቶኒ እዩ መሳርሕቲ ጆቶኒ ኩሎኩም ከለኹ ሳት ናይ ኣርት ናይ ዓለም ጆቶን ባዕላ ዝነገረትኒ ኣህለውረኩም እዚ ቅድሚ እዚ ናይ ሞኖሎግ እንዳሰርሐትና ኸላሲ ደው ኢሉ ሕጂ ኤርምያስ ከም ተቃዋሚ ብሓፂርስ ከም ኣንፃር ህዝበይ ሰይዓጥቕኒ ኢልኒ በቃ ይፍንፍኑ ሎ ዛ ዓይነት ኢላት ምጆተና ሕጂ ካብቲ ሓቂ እንዶ ንምፃእ ስምዒትን ፖለቲካን ንፈላለዮም ሓቂ ነትፈልጥ ኢኻ ንስኻ ሕጂ እሺ እስኪ መጀመርያ ኣወል ስዒድ ንኤርምያስ ኪዳነ ኤርሚለ የእስኪርዎ ዓመት ሙሉእ ብለና ኣሎ
لعلما نمسب كفاقور معاتب سنة ببخونا ولقاو هيوتهم أولا إرمياس نيم معالتو وعيلو دما نبرتنا يسبك عنو يخيل بزي قدس دا بوليس كيدو يحتت تحاتيت كازن زنجير كالله خطوائل كا تحتتيغا ارتيستي خامو دلايكا غيركا خيد كومو زبل حق يلن سبورتاوي خامو كيد دلايكا غيركا يلن كومو زبل دحان قرمي بزعوا حقي زفلت ان زي فلت انت تزارو صبو ايكونا مهناتهم زفلت ام بزعوا حق خزارو زخد انبر كم باولوس زوله تخوينو بحقي زطفو حقي بحق مسارات يقصعو حقي ابزيلو لو زطفو كن بزي حقي يطفيو سو نسخاتكم حق ابزيلو ليهم تطفو زلهم نعم كم بعد نسخاسي زخونه سب عودت كغبر موصي نيرو زي قتل كوينا سحن وزتيلكا تزارب سبي خاصو حق بزيبو ليهم تزارو زلهم ويل سيد بزي حقيهم كتساناوت وانا زعلم مالتي حقي زفلطو طرحي كزارب زلهم مس حقي حقاونت حيزو زخده حق تاخوين زي بصحله يلكوا تزقاوم صبوي بحق مسارات كومزيلي تحز بخومزيلي تحز قلمل مالتي موداتو ايش صبوي حق بحقاو مسارات كتحز كخلالو ويلنا انا نامن نحنا قدناتاتكم حسابي يكون انت ناس حسابي تركل صار اتوصل كتحق تفلط منيم قداي زكون نفلطنا مالتي لانه فلط وانا باكونت لدفلط نورك مالتي ولديهم قداي دكون حد خبليلو ولديهم تحزو مالتي ስለዚህ እዛ አይነት ነገራት እዚ ክተርፋሉ አነ ተዛሪበ ዝለውጥ ስለዘደ የምጽ ኩላትና ተሓቢርና ግን አይ ኩላትና ሪኡትን ሕቶም ከም ትኾይኑ ግን ግድን ክተርፍ ይኽእል እዩ ማለት እዩ መሰረቱ ሓደ ኩሉ ኣወለድ ዝበጽሕ ድኾነ ዓይነት ማእሰርትን ነቲ ውላድ ንኽመጽ ንዚታት ነገራት ክተርፍ ከም ዘለዎ ኣነ ናታይ ሓሳብ ማለት እዩ ግብረ እንዳለበምካ ተኸይድካ ከምዚ ዝበለ ሓሳባት እዮም ዝመጽልካ ማለት ትሕቶ ንምንታይ እንዳበልካ ክትመጽእ ተወላዲ እሲ ክንዲ ዝዕበየ ዲ ዝእሰረሉ ዘሎስ كنت بقروز إذا خد 18 عام تملي ومرعي عند حركوين أنس تزورد كوقلع كسب شو خلاص نحن هذا من يلوم صورك دفعنا عن أقدم يخلص أكاد لي 18 عام تملي هو سنة لبون يفلت يتوهي لبون حرق يزجوره بعلو خصوصا لتخيلس تواريرو ويك أحد متوهي أنا زي الصورة اللي زقص على النتائج مالت مساين تاي مراقبة اللوز قال عولي ليه يجن 18 عام تملي هو إيو ويل دحر حجي نزغورو موسانتات تحتاتيو بعلي صبوت غير تشلامي انسيو تهيبني مسعبه هو ناي معبيا ناي ولادي شاي شكر بون تغزي لي منالبات تزيكو انت اخ غبر لي نيرو نسو 18 عامت مليئو زغوره ነገር ክፍጽም كل 18 عامت مليئو كويو انديبندنت كباخ خبحال كلخو خقالس كل عدمي اخلن كبل كلخو 18 عامت مليئو التتوهيل تتوسيدو شو 18 عامت مليئو موساني خليو ويل سيد الشي هاديمو كيدو طفيو كاب غزايس هاديمو طفيو 18 عامت يمول اندي شعو دي يقودل كمي لا يقودل دا مليئو اندي بقى حزو نعو خيركم او انا انت يفلط بزعازو ولا حمو زغونه كايدا زغونه بقى ማለት ጥዕና ከይህሉ ተካይዳ ሆነ ይተዋይል ማለት መልሲ ነዝኾርማም ቁራጽ ሰብ ኣወል ሲዒ ዝበሃል ካብ ማእኸል ሰዋ ግብረ መልሲ ንኣወል ሲ ዋለ ይበሃል አለ ዝግብረ መልሲ ታዩ መልሰ ቦታ አዋርሳ እንዳበልካ ዙር ይበሃል አለ ማለት غمزي مالتي بدرف استهانت عد خلوا قدم ونحقهم بدرفي كويدو عمت درفل هي الملس اندا درفت كيدا بوزلات تيلو يا بابا ناس مالتي اندا درفت ود تخول اندا درفه موداتو لوطته يمص مالتي كستو تلويط ماخل ود تكاو قيرو حسابو غدغديهم تقيروا بعد برار عثمان قيروم بعد دافاتين قيروم غدغديهم غنا يقيرون سنطوكم يتسنطو اندا تتخاخ مالتي وا مكراي ايلو معن فيديو እንደዚህ መስል ክሳብ ወዳታ ተከታተልኩም ሃና ጻይሪቱ ስለዝገደፍኩም በጣም ይቀነለ ክብረት ያብለ ክሎኩም ይዝደልዋም ቀን ሆነልኩም ይምነ ቻው ደህና ቀኒው good light ደህና حضرت حواتي ما نتي